وی سمجھا، اس بندے دا مونڈھا ہلا کے ونڄ آکھ، اللہ پیا آہدئی، اللہ پیا آہدئی، جݙاں منگݨا نہ ہووی، وت جھکا کیوں ہاویں؟ ہائے، کیا بات ہے۔ ہتھ اچے ہوون۔ حیدری۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، سائیں بسم اللہ کراں۔ مطلب ہے بابا جی، دعا واجب ہے، آمین اوجب ہے۔ جݙاں محمد مصطفیٰ اپݨے دربار وچ دعا منگے نا، سلمان کوں یا مولا علی کوں بھیڄیندن، ونڄ میݙے حسنین کوں چا گھن۔ حسنین شریفین محمد مصطفیٰ دے دربار وچ آون نا، تیݙا میݙا پاک اولو العزم نبی دعا منگدا ہئی تے جنت دے ݙوہیں وارث آمین آہدے ہن۔ دعا دے بعد آمین ایݙا وݙا اثر لڳدا۔ آمین آکھی کر۔ مالک تہاݙے مرحومین دے درجات بلند فرمائے۔ بھائی سلیم دی، سارے ذاکراں دی مالک ڈیوٹی اپݨی بارگاہ چ منظور و مقبول فرمائے۔ سخیاں دا صدقہ، میرے ویر دی مالک ڈیوٹی قبول فرمائے۔ اے وی ڈیوٹی ہے، لائیو والی وی ڈیوٹی ہے۔ جی بسم اللہ کرو، لائیو والی وی ڈیوٹی ہے اور نقیب منبر دی وی ڈیوٹی ہے۔ میرے بھائی دی وی ڈیوٹی ہے۔ مالک زندگی دراز فرماوے۔ سخیاں دا صدقہ، مالک مزید ترقیاں عطا فرمائے۔ عجیب رنگ دا خیال ٻدھے، عجیب رنگ دا خیال ٻدھے۔ اظہر بھائی، بڑی عظیم نی سطر پڑھݨ لڳا۔ عجیب رنگ دا خیال ٻدھے، میں تس کوں پاݨی دے نال ٻدھے۔ عجیب رنگ دا خیال ٻدھے، میں تس کوں پاݨی دے نال ٻدھے۔ زمانہ اڄ تئیں چھڑا نہیں سنڳا، کوئی ایجھا ہرمل کوں ٻال ٻدھے۔ کیا بات ہے۔ میں بسم اللہ کراں چاچا۔ تہاݙی زندگی ہووے، تہاݙی زندگی ہووے۔ میں بسم اللہ کراں۔ زمانہ اڄ تئیں چھڑا نہیں سنڳا، کوئی ایجھا ہرمل کوں۔ آؤ بھائی، جیڑھا حسین دی مجلس وچ آندے، او عقیدے والا ہوندے۔ ٹھیک ہے۔ میں کݙہیں اے تفرقہ بازی والی ڳالھ نہیں کیتی۔ کݙہیں وی۔ کیوں؟ کیوں اے درس آل محمد ہے۔ چاچا جی، اے درس آل محمد ہے۔ اے تاں ہر کیا ہونا۔ ساݙی وجہ توں کوئی نکل نہ ونڄے، ساݙی وجہ توں کوئی رل آوے۔ میں بسم اللہ کراں۔ آؤ بھائی، حضرت علی امیر المومنین کوں جیڑھا بندہ پہلا امام منیندے، اس بندے واسطے عزت آلیاں چار سطراں پڑھݨا چاہنداں۔ سر چوائے بھائی، بڑی عظیم نی ہے بھائی جان، بہت ہی قدر و منزلت آلیاں چار سطراں۔ چاچا جی، والیٔ ملک ولایت کا ولی دیکھا ہے، والیٔ ملک ولایت کا ولی دیکھا ہے، ہو بہو عکس خداوند جلی دیکھا ہے۔ والیٔ ملک ولایت کا ولی دیکھا ہے، چاچا جی، ہو بہو عکس خداوند جلی دیکھا ہے۔ یہ برہمن مجھے گنگا کی طرف کھینچتے ہیں، میں نے کوثر کے کنارے پہ علی دیکھا ہے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ میں نے کوثر کے کنارے پہ علی دیکھا ہے۔ یا علی ولی بادشاہ۔ چاچا زندگی ہووے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ۔ جام کوثر حضرت علی امیر المومنین دے ہتھوں نصیب ہو۔ آمین آکھو چا یار۔ میں آکھیا جام کوثر حضرت علی امیر المومنین دے ہتھوں نصیب ہو۔ تیݙی شفاعت 14 کرن۔ قبر دے اوہے ضامن ہن بھائی۔ تیݙا میݙا چھٹا لجپال پیا فرمیندا، جیڑھا بندہ میݙے ݙاݙے حسین دے ذکر اچ دلوں ٻلیندا ہے، میں اوندا چھیواں امام ضامن ہاں۔ او بندہ اپݨی قبر اچ نہ ٻلیسی، یا میں ٻلیساں، یا میݙا ݙاݙا علی ٻلیسی، یا پتر ساݙا مہدی ٻلیسی۔ ہتھ بلند کر کے نعرے۔ لالا تھوڑے جے نا، اے مائیک دی آواز، تیݙی زندگی ہووے، میݙی سائݨ تے قرآن۔ میں بسم اللہ کراں، دل ہووے تاں کائنات دا تیݙا میݙا جوشیلا پیر ہے حضرت مولا عباس علمدار۔ بھئی غازی دا او بابا جی دروازہ ہے۔ میں کہ غازی دا او دروازہ ہے جیڑھے دروازے تے جھک تاں وت کہیں کمی دے دروازے تے ونڄݨ دی لوڑ ہی نہیں پوندی۔ عباس دا او دروازہ ہے۔ تہاݙا دل ہووے تاں میݙا دل بݨ ڳیا۔ اڄ میں تہاکوں مرشد عباس علمدار دی قدر و منزلت دا بڑا عظیم جیہاں سوہݨا جیہاں قصیدہ۔ سارے آندے لے بھائی، سارے آندے لے۔ ملت علی صلوات پڑھو عباس دی عظمت۔ ہے غازی علماں والا، غازی علماں والا۔ ہݨ سر چوائے۔ سطر اڳلی بھائی جان۔ اڄ تساں کیا تہاݙے جن ہی ٻلیسن۔ اگر عباس دے مرید ٻیٹھن تاں غازی دے ذکر اچ عباس دے مرید نہ ٻولن تاں کون نہ ٻولیسی بھائی؟ سارے عباس دے مرید ہی ٻولیسن نا۔ او غازی علماں والا، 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 غازی علماں والا۔ بڑا سوہݨا پیر ہے شیعاں دا عباس۔ علماں والا، غازی علماں والا، غازی علماں والا۔ غازی علماں والا، حیدری۔ کیا بات ہے۔ میں بسم اللہ کراں، تہاݙی زندگی ہووے بابا جی، تساں ساریاں دی۔ یا علی ولی بادشاہ، اللہ بادشاہ صحت کلی عطا فرماوے۔ میں بسم اللہ کراں، غازی علماں والا، غازی علماں والا، غازی علماں والا، غازی علماں والا۔ کون ہے عباس؟ علماں والا، غازی علماں والا۔ سوچ بشر توں ہے ٻہوں اعلیٰ، غازی علماں والا۔ کیا بات ہے، تیری زندگی والا۔ سوچ بشر توں ہے اے ٻہوں اعلیٰ، غازی علماں والا۔ سوچ بشر توں، بندیاں دی سوچ توں بلند ہے عباس۔ ہݨ سر چوائے بھائی، کون ہے عباس؟ میکوں لمبیاں تشریح کرݨ دی عادت نہیں بھائی۔ بندہ جو 15 سیکنڈ دے شعر واسطے 20 منٹ دی تشریح کرے تے پچھلی ڳالھ بھل ونڄے۔ نہیں بھائی، لمبی تشریح نہیں۔ میں ݙسݨا چاہنا کیکوں آہدن علماں والا، کون ہے علمدار کربلا؟ سر چوائے بھئی، بڑا عظیم جیہاں شعر پڑھݨا چاہنا۔ کیے بھائی، حسنین کیتے پوشاکاں جئیں ہن خلد وچوں منگوایاں، ٻہہ مسند تے او سئیں ایندیاں پوشاکاں آپ بݨایاں۔ حسنین کیتے پوشاکاں جئیں ہن خلد وچوں منگوایاں، ٻہہ مسند تے او سئیں ایندیاں پوشاکاں آپ بݨایاں۔ ہئی سئیں نماز شب دے حسنین دا واسطہ ݙیندی، کر ویر عطا میݙیاں دھیاں، ہئی خالق کوں فرمیندی۔ وجہ اللہ دیاں شکلاں والا، غازی علماں۔ سبحان۔ لبیک یا حسین۔ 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 دوویں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ تہاݙی زندگی ہووے سئیں۔ میں بسم اللہ کراں، بادشاہ عباس تہاکوں رنگ لاوے۔ سر چوائے بھائی، 4 شعبان المعظم، سردار جی، تہاݙے میݙے پاک مرشد دی آمد تھئی، آمد تھئی تے عباس دی آمد دے بعد مدینے چ حالت کیڑھی ہے؟ چاچا جی، عباس دی آمد دے بعد میں سچویشن ݙساوݨا چاہنا بھئی عباس جھولے جو آیا تے ہویا کیا؟ انکل جی، ہویا کیا؟ سر چ کیا بھئی، جیندا جھولا انہاں پڑھ کے ہئی آ جبریل جھلیندا، چا کے ملکوتی پراں تے ہئی عرش دی سیر کرے۔ نامہ پڑھ کے ہئی آ جبریل جھلیندا، چا کے ملکوتی پراں تے عرش دی سیر کریندا۔ او جھولا علماں والے ہن فخر دے نال جھلیندے، ہک جھولی پا پیشانی چ ہن ڈھیر دعائیں ݙیندے۔ جڳ تے جگ جگ جیوے شالا غازی علماں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے بھائی۔ اے پچھلے جیڑھے میں میلسی شعر پڑھے، ایہو قصیدہ۔ میں آکھیا یار، میں ایݙا وݙا شعر پڑھا ہے، 80، 90 بندے نعرہ مارے تے ٻئے سارے ایں کر کے ٻیٹھے ہوئے۔ خیر ہے تہاݙے؟ اوں آکھیا یار، قصیدے چ لطف اتنا ہے، اساں سوچیندے ٻیٹھے بھئی عباس اتنی عزت دا مالک۔ اوں آکھیا اساں سوچ اچ رہ ڳئے، ساݙے کول داد نہیں وی آندی۔ بس توں پڑھی رکھ تے اساں ایہو قصیدہ سݨی رکھوں۔ ہݨ سر چوے بھائی، کون ہے عباس؟ ساریاں دے ولا پڑھاں چا، ساریاں دے ولا پڑھاں۔ لالا وݙا، تھوڑا جیہا ہلو تاں میں ولا پڑھاں۔ اچھا، میں بسم اللہ کراں، سر چانگی بھائی۔ ݙیندا جھولا انعاماں پئے، حیا جبریل جھلیندا، چا کے ملکوتی پراں تے ہے عرش دی سیر کریندا۔ ݙیندا جھولا انعاماں بھر کے، سر چاوی۔ جبریل جھلیندا، چا کے ملکوتی پراں تے ہے عرش دی سیر کریندا۔ او جھولا علماں والے ہن فخر دے نال جھلیندے، ہک جھولی پیشانی ہن ڈھیر دعائیں ݙیندے۔ جڳ دے جُگ جُگ جیویں شالا غازی علماں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ میں اے اتھائیں اینڈ کروں ہم، لیکن اڳلا شعر ہی پڑھدا۔ سردار جی، اڳلا شعر واجب تھی ڳیا۔ جیڑھے میں بسم اللہ کراں چاچا، جیڑھا بندہ میݙے مرشد عباس دے، بھائی عمران، جیڑھا مرشد عباس دے دروازے توں تھوڑا چکا ودے۔ او یار، انچ آکھاں، شیعہ، شیعہ، ہݨ کہیں کوں اے پتہ تاں نہیں، اے سامݨے گھر کھڑا ہے، شیعہ دا کہیں دا۔ اتے علم ہوسی تاں لوگ اشارہ کریسن، یار، اے شیعہ دا گھر ہے۔ جیڑھی ہستی دی وجہ توں اساں پرے کول شیعہ سݙیندے ہیں۔ آؤ بھائی، جیڑھا بندہ عباس دے دروازے توں چکا ودے، ایݙے اوݙے تھیا ودے، اس بندے کوں بڑی عظیم نہیں تے نیک جئی صلاح ݙیوݨا چاہنا ڳیاں بھائی۔ بس نجف خدا تئیں پہنچݨ دا ہے رستہ لال علی دا۔ اے وانگ حسین دے مالک ہے رب دی ہر ہک مرضی دا۔ بس نجف خدا تئیں کیا بات ہے۔ پہنچݨ دا ہے رستہ لال علی دا۔ اے وانگ حسین دے مالک ہے رب دی ہر ہک مرضی دا۔ دردیں تیکوں جے ویڑھ ڳئی، مشکل وچ آ ڳئیں جے توں، اے ثمر عباس دا مشورہ، سرکار دا واسطہ ݙے توں۔ جلدی سݨسی اے اللہ تعالیٰ غازی علماں۔ کیا بات۔ ہاں، بسم اللہ کرو۔ تہاݙی کیا بات ہے سائیں۔ میں بسم اللہ کراں۔ تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ جی بسم اللہ کراں۔ چاچا جی، تہاݙا سایہ سلامت رہو۔ مالک، جیڑھے بزرگ تشریف فرما ہو، مالک ساریاں دی زندگی دراز۔ جیڑھے جوان ٻیٹھن، مالک تہاݙی ساریاں دی زندگی دراز۔ میں تاں کائنات دی وݙی دعا منگی ہے، شالا بھیݨاں کوں بھرا نصیب ہو، ماواں کوں پتر نصیب ہو۔ توں صبر تاں کر چاچا، حال تاں میں ہک موقع ہے۔ جی سائیں۔ لفظ یا علی قصیدہ دا حکم ہے۔ بھئی کل جیڑھا ماݨے قصیدہ پڑھا وے، اڄ او پڑھو۔ تساں ساریاں دا دل ہووے تاں پڑھو چلو۔ بابا جی، اسم یا علی، نام یا علی۔ یا علی ایݙا سستا نہیں جو ہر زبان تے آسی۔ میں آکھیا یا علی ایݙا سستا ہی نہیں جو ہر زبان تے آسی، تے یا علی ایݙا سوکھا نہیں جو ہر زبان ٻول گھنسی۔ یا علی ایݙا سستا نہیں بھائی۔ مولا گواہ، یا علی آکھݨ دی طاقت خود اللہ ݙیندا۔ اے رسول دی ݙاچی دے واسطہ وے، پچھلے بھرا تساں تاں ہل پو۔ میں ݙتنا پٹے نا، تساں مٹھی گھٹیندے ویندے۔ خدا دا واسطہ۔ ساری زندگی ہو بھائی، سارے رل کے ٻولو تے جیڑھا بندہ یا علی دا نعرہ مریندے، اس بندے دے حق وچ دعا منگو چا۔ سارے آندے لے بھائی۔ نہ، نہ، پہلے وعدہ کرو، سارے ٻولو تو میں قصیدہ پڑھاں بھائی۔ سارے آندے لے بھائی، قصیدہ بابا جی پڑھیے چا۔ ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ جیڑھا نام علی دا چاوے، او شالا وسدا راہوے، او شالا وسدا۔ کیا بات ہے سردار جی۔ میں آکھیا جیڑھا نام علی دا چاوے او شالا۔ ویرن زندگی ہو، بابا زندگی ہو۔ کیا بات ہے بھائی، بڑی عظیم نی دعا ہے بھائی۔ تہاکوں وارے چ ہے دعا؟ ساراں کوں وارے چ ہے بھائی؟ لالے وݙے، تہاکوں وارے چ ہے؟ اچھا، وارے چ تے سارے رل کے ٻولائے، جیڑھا نام علی دا چاوے، او شالا وسدا راہوے، او شالا وسدا راہوے، جیڑھا نام علی دا چاوے، او ویرو وسدا راہوے۔ ٻیا کون؟ او شالا وسدا راہوے، جیڑھا نام علی دا چاوے۔ او شالا وسدا۔ سݨیں، سݨیں۔ او شالا وسدا راہوے، جیڑھا وچ مجلس دے آوے، او شالا وسدا راہوے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ہتھ اچے حیدری۔ تہاݙی زندگی ہووے بھائی، تہاݙی زندگی ہووے۔ ولا پڑھاں۔ چلو میں بسم اللہ کراں کیا بھائی، جیڑھا نام علی دا چاوے، او شالا وسدا راہوے، او شالا وسدا راہوے، جیڑھا وچ مجلس دے آوے، او شالا وسدا راہوے۔ کیا بات ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ہتھ بلند کرے جیڑھا 14 دے منݨ والا ٻیٹھے بھائی، ہتھ بلند کرے جیڑھا 14 دے منݨ والا ٻیٹھے۔ الحمدللہ، 14 دے منݨ والے ہاوے تاں مجلس اچ آئے وے۔ میں ݙسݨا چاہنا، اساں سارے 14 دے منݨ والے تے بابا جی کرم کہندے سر چاویں، بڑا عظیم جیہا شعر بݨ لڳی ہے بھائی۔ جیندے گھر غازی دا علم ہوندا ہے، اتھاں میرے رب دا کرم ہوندا ہے۔ جیندے گھر غازی دا علم ہوندا ہے، اتھاں میرے رب دا کرم ہوندا ہے۔ خوشی اوندے قدماں دی خاک چمدی، دور اوندے گھر کولوں غم ہوندا ہے۔ خوشی اوندے قدماں دی خاک چمدی، دور اوندے گھر کولوں غم ہوندا ہے۔ خوش اوندا تے بی بی بتول ہووݨا ہے، خوش اوندا تے بی بی بتول ہووݨ، راضی اللہ تے اللہ دے رسول ہووݨا ہے، راضی اللہ تے اللہ دے رسول ہووݨا۔ جیڑھا علم عباس دا لاوے، او شالا وسدا راہوے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی۔ سردار، سردار صاحب، میں بسم اللہ کراں۔ تہاݙی زندگی ہووے سر، تہاݙی زندگی ہووے بابا جی۔ میں بسم اللہ کراں، تہاݙی زندگی ہووے سر۔ ہاں، بالکل۔ کیا بات ہے سر۔ تہاݙی زندگی ہووے۔ بھائی سلیم رضا، اڄ توں 20، 25 ݙیہاڑے پہلے کراچی دے وچ ہک میٹنگ تھئی ہے۔ زندگی دراز۔ اتھے ہک میٹنگ تھئی، او وݙیاں ڳچیاں آلیاں دی۔ ڳچیاں ڄاݨدے وے؟ موٹیاں گردناں آلے، او لالے وݙے۔ انہاں دی میٹنگ تھئی۔ انہاں چوں ہک کتا بھونکا ہے۔ اوں ظالم ہک بکواس کیتی، اوں آکھیا، نعوذ باللہ، شیعہ دی اذان اچ علی ولی اللہ دہشت گردی تے مبنی ہے۔ اوں آکھے جو شیعہ دی اذان دہشت گردی ہے، شیعہ دی اذان دہشت گردی ہے۔ بھائی حیدر توں، بھائی سلیم توں لے کے آخری ماتمی تک، انہاں سارے ماتمیاں دی، چاچا غلام شبیر، میں سارے ماتمیاں دی ہکا زبان بݨ کے اس کراچی والے ملک کوں، میں ذاکر علی ثمر بیہل دا بکھر دا سفر کر کے اس علاقے چ آ کے نطق محمید دے نشیب وچ اتھاں کھڑ کے بھائی جان، میں اس کمینے کوں جواب ݙیوݨا چاہنا۔ کیئیں بھائی؟ سݨ مولوی توں، ساݙی جان ہے علی، ساݙا کلمہ، ساݙی اذان ہے علی۔ کیا بات ہے، ہتھ اچا بھائی، علی حق، علی حق، علی حق، علی حق، علی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میں بسم اللہ کراں۔ نہ، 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 ݙوہے ہتھ بلند کر کے، ݙوہے ہتھ بلند کر کے، پوری طاقت دے نال حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے چاچا، تیری زندگی ہووے۔ اللہ بادشاہ صحت ݙے بابا۔ میں بسم اللہ کراں، ہݨ سر چوائے بھائی، شعر مکمل پڑھنا چاہنا۔ شعر لالا جی، مکمل کرنا چاہنا سردار صاحب۔ سر چوائے، بڑا عظیم نے شعر کیئیں بھائی، سݨ مولوی توں، ساݙی جان ہے، ساݙا کلمہ، ساݙی اذان ہے۔ نام جیندا چاہوں تاں ختم ہوندا ہے، او میرے رب دا قرآن ہے علی۔ نام جیندا چاہوں تاں ختم ہوندا ہے، او میرے رب دا قرآن ہے علی۔ جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں، جیندے دل علی دی ولا کوئی نہیں، او بندہ تے راضی خدا کوئی نہیں، او بندہ تے راضی خدا کوئی نہیں۔ جیڑھا نام نماز چ چاوے، او شالا وسدا راہوے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے بابا۔ زندگی ہووے، زندگی ہووے۔ جی میں نوکر۔ بھلا پڑھاں بابا۔ جی میں نوکر۔ جی میں نوکر۔ سارے آندے لے پھر پڑھیے چا بھائی۔ پھر پڑھیے چا لالا۔ چلو میں بسم اللہ کراں۔ کیئیں بھائی؟ سݨ مولوی توں، ساݙی جان ہے، ساݙا کلمہ، ساݙی اذان ہے۔ نام جیندا چاہوں تاں ختم ہوندا ہے، او میرے رب دا قرآن ہے علی۔ نام جیندا چاہوں تاں ختم ہوندا ہے، او میرے رب دا قرآن ہے علی۔ جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں، جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں، او بندہ تے راضی خدا کوئی نہیں۔ جیڑھا نام نماز چ چاوے، او شالا وسدا راہوے۔ کیا بات ہے، کیا بات ہے ویرن، کیا بات ہے۔ عمران ثاقب، تیری زندگی ہووے۔ کیا بات ہے سر، تہاݙی کیا بات ہے۔ سردار جی، زندگی ہووے، پتراں دے شہر۔ میں بسم اللہ کراں۔ جی بسم اللہ کراں۔ آؤ بھائی، شعر، شعر پڑھدا بابا، شعر۔ جی الہی آمین۔ مالک تہاݙی زندگی دراز فرمائے۔ شعر پڑھدا بابا جی۔ شعر انہاں واسطے جنہاں ببر شیر حالے سر ہی نہیں ہلایا۔ انہاں واسطے۔ ہݨ سر چوائے بھائی، میݙی اپݨی کاسٹ the, قوم دا ہک ملا ہے۔ میݙی قوم دا۔ ساݙا کم از کم نا پوری قوم دا 1 لکھ گھر ہے۔ اے خیبر پختونخوا چ۔ ٹھیک ہے۔ اے سارے لالے وݙے ہن۔ میں اپݨی قوم دی ڳالھ کراں چاچا، میں کہیں دی نہیں کردا۔ اے سارا جتنا پیا نا پرلا علاقہ۔ اڳلی ڳالھ تاں سݨو، میں کیکوں شریف کھڑا تھا۔ ݙاڈھا صبر کر۔ اوں 1 لکھ گھر چوں فقط اساں چار بھائی شیعہ ہیں۔ سردار جی، چلو جان، ادھر بھائی۔ ہک ساݙے بابے ہونی۔ ہک ساݙے بابے ہونی، ذاکر سردار علی خان۔ ٹھیک ہے۔ جان دیو، تیݙی زندگی ہووے۔ اپݨے دور دا سلطان آ، سردار علی خان۔ سبحان اللہ۔ جنہاں دی ہک تہجد دی قضا کونی۔ او ذاکر ہے۔ انہاں دا اے صلہ ہے، اساں جیڑھے ممبر تے ہیں، انہاں دا صلہ۔ ہک ساݙے بابے ہونی، چار اساں بھرا، اساں پنج پنجاں دے منݨ والے، او لکھاں پتہ نہیں کیندے منݨ والے۔ آؤ بھائی، ساݙی قوم دا ہک ملا ہے، میݙے سامݨے آئے، گݙی روک بھائی، میں گݙی روکی، لہہ آ۔ میں تاں آکھیا جنرل ساݙی بھاݙی برادری کونی، اڄ پتہ نہیں گولی مریندا چکر ہے۔ ہاں ہاں، او حاجی فرید دا ناں ہے۔ میں فقط فرید آکھ سڳدا، حاجی تاں نہ آکھ سڳدا۔ جیڑھا علی دا دشمن، کیا حاجی ہے؟ سبحان اللہ۔ سمجھ آ ڳئی چاچا؟ کیا بات ہے بھائی؟ اوں آکھیا یار، تساں شیعہ کوں کیا مسئلہ ہے؟ تہاکوں وجہ کیڑھی ہے؟ میں آکھیا یار ݙس کیا آکھݨا چاہندے؟ اوں آکھیا تساں شیعہ کوں مسئلہ کیڑھا ہے؟ اے تساں بازو بعد اچ اڳاں کریندے وے ہتھ گھنݨ واسطے تے پہلے آہدے وے یا علی مدد۔ پہلے آہدے وے یا علی مدد۔ ݙسو تاں سہی، اے تساں شیعہ قوم کوں علی ݙیوݨا کیا ہے، تساں علی اچوں گھنݨا کیا ہے؟ میں اس کمینے ملا کوں جو بڑا عظیم جیہا جواب ݙتے، عمران سر چاویں، بڑا عظیم جیہا شعر پڑھݨ لڳی ہے بھائی۔ علی باجھوں ساݙا تاں گزارا کوئی نہیں، علی جیہا جڳ تے سہارا کوئی نہیں۔ کیا بات ہے، بندہ آیا نہیں جیڑھا حال ہے نہیں ہلا۔ کیا بات ہے بھائی، تہاݙی زندگی ہووے، ہتھ اچے، ہتھ اچے، حیدری۔ میں بسم اللہ کراں، جوانی ماݨ کے بھائی، علی باجھوں ساݙا تاں گزارا کوئی نہیں، علی جیہا جڳ تے سہارا کوئی نہیں۔ جنت اچ ونڄݨا علی کوں من گھن، ٻیا ہݨ تیرے کولوں چارہ کوئی نہیں۔ جنت اچ ونڄݨا علی کوں من سطر اڳلی۔ ٻیا ہݨ تیرے کول چارہ کوئی نہیں۔ اڳوں کوثر تے میرے امام ہووݨا ہے، اڳوں کوثر تے میرے امام ہووݨا، ہتھ مولا دے کوثر دا جام ہووݨا ہے، ہتھ مولا دے کوثر دا جام ہووݨا ہے۔ جیکوں مولا جام پلاوے، او شالا وسدا رہوے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تیݙی زندگی ہووے سردار۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ چاچا زندگی ہو، سردار دی زندگی ہو۔ چاچا بسم اللہ۔ علی حق، علی حق، علی حق، علی حق، علی۔ تہاݙی زندگی ہو، تہاݙی زندگی ہو، بادشاہ دا صدقہ۔ صلوات پڑھو چال محمد۔ بابا، گزارش اے ہے، اے مولا حسین دا عظیم گھر بݨدا پئے، ایندی چھت پاوݨی ہے۔ جتنا زیادہ ݙے سڳدو حسین دی ماں دے گھر اچ اتنا ݙیو۔ حسین دی ماں کہیں دا ادھار نہیں رکھدی۔ جتنا زیادہ ݙے سڳدو حسین دے فنڈ اچ ݙیو۔ مالک تہاݙے رزق حلال اچ مزید اضافہ فرماوے۔ میں اپݨی میری بھیݨیں کوں گزارش کریساں کہ او نیاز کٹھی کر کے منتظمین تک پچیسن۔ مولا تہاݙے بھراویں پتراں دے جوڑ سلامت رکھے۔ میں آکھیا کہیں ذاکر دی واری ساؤنڈ خراب ہے۔ چھک آ جا۔ کیا آہدے پئے؟ اچھا۔ دل کھول کے ݙیو، دل کھول کے ݙیو، دل کھول کے ݙیو۔ کنجوس نہ بݨو یار۔ ہاں۔ ہوٹل دے ݙو ݙو چار چار مہماناں کوں 500 500 کھوا ݙیو۔ سچ۔ اللہ تے نیاز حسین مسجد علی دا گھر بݨا۔ میں ݙتی۔ صلوات پڑھو گھرانۂ اہل بیت۔ بھائی ظہور بخش دے۔ او حکم تھئے۔ انہاں آکھیا بادشاہ عالی، حضرت علی امیر المومنین دی ولایت دا قصیدہ۔ ساراں دل ہووے تاں بادشاہ دی ولایت پڑھو جی۔ ساراں دل ہے۔ مالک مزید انہاں دے رزق، مال، عزت، بخت اچ بلندی عطا فرماوے۔ مالک انہاں دی زندگی دی محافظت فرماوے۔ تے تہاݙا دل ہووے تاں بادشاہ دی ولایت پڑھو چا سئیں۔ اتھاں مولا علی دی ولا کوں جیڑھے بندے وساری ودے، اتھاں مولا علی دی ولا کوں جیڑھے بندے وساری ودے، اتھاں مولا علی دی ولا کوں جیڑھے بندے وساری ودے۔ اتھاں مولا مولا اتھاں ہݨ ڳل سݨی۔ ولا کوں جیڑھے بندے وساری ودے، خواب جنت دے ݙیہدے ودے، کیتی دوزخ دو تیاری ودے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ بادشاہ تہاݙی زندگی دراز فرماوے۔ سخیاں دا صدقہ، ماں حسین دی سارا کوں رنگ لاوے۔ امام حسین دے کافی سارے مداح پڑھݨ والے۔ کلھے میں تاں نہیں پڑھݨا، غاصب نہیں ذاکر بݨ کے۔ ہݨ حالی بہت تھوڑا جائے۔ بچہ وی حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں۔ زندگی ہونس، زندگی ہونس، زندگی ہونس۔ او جݙاں اڄڑ کے بقیع، ہائے وو ول آئی، ڳل لڳی آئی آل اماں دے۔ بی بی آہدی ہے، ہر شہر اچ میکوں ماریا نے تیݙے پتر عباس دے۔ عباس دے بعد۔ ہائے کر چھوڑ یار، شیعہ گھر دا بندہ تاں ہائے کر چھوڑ۔ ہر شہر اچ میکوں، او ہر شہر اچ میکوں، او ماریا نے تیݙے پتر عباس دے۔ میں صدقے تھیواں، نوکر ہاں۔ بابا نوکر ہاں، میں نوکر ہاں، دھیاں دے پردے ہونے۔ او ہک سال برابر ٻال میݙے رہ ڳئے محتاج رضا دے۔ او جݙاں ٻولیاں نال شرابی دے، تاں خون رُنا ہے، رُنا ہے سجاد۔ صدقے، صدقے، جی بابا، جی بابا، جی بابا، نوکر ہاں، نوکر ہاں، تیݙی زندگی ہو۔ جی میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ الحمدللہ، جی بابا جی، میں نوکر ہاں۔ بابا میں نوکر ہاں، تیݙیاں دھیاں دے پردے ہوون۔ امام حسین دے پتراں دا چھوٹا جیہا مکانیاں چا غلام شبیر جھولی چا کے شبیر دے منبر تے دعا پیا منگداں۔ آمین ضرور آکھیں۔ جتنے ماتمی عزادار دعا منگی کر، شالا کہیں دی دھی اڄڑ کے پیکے وطن تے نہ ولے۔ ویرݨ جے ول آوے، اڳوں بھرا وسدے ہوون۔ ہائے، میں صدقے تھیواں دا پیاں، جݙاں اڄڑ کے بقیع ول آئے۔ تے ڳل لڳی آئی آل اماں دے۔ بی بی آہدی ہے، ہر شہر اچ میکوں ماریا نے، او تیݙے پتر عباس دے۔ صدقے تھیواں، ہائے کر چھوڑے، مولا ٻچڑا ݙیوی۔ جی۔ ہر شہر اچ میکوں ماریا نے تیݙے پتر عباس دے۔ جی بابا، جی بابا، جی۔ او جݙاں اڄڑ کے بقیع ول آئی، ڳل لڳی آئی آل اماں دے۔ بی بی آہدی ہے، ہر شہر اچ میکوں ماریا نے تیݙے پتر عباس دے۔ تیݙی زندگی ہو، تیݙی زندگی ہو۔ نوکر ہاں بابا، نوکر ہاں ویرو۔ صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ کھڑ بھائی۔ جی بابا۔ جی بابا۔ ہائے۔ میݙا بھرا ہے، میݙے استاد دا شاگرد ہے، میݙا سکا بھرا ہے۔ انہاں آکھیا جو ایں نہ آکھ، لفظ انہاں تبدیل کیتا ہے۔ آہدا پیاں جݙاں پتر مرا کے ول آئے، تے ڳل لڳی آئی آل اماں دے۔ بی بی آہدی ہے، ہر شہر اچ میکوں ماریا نے تیݙے پتر عباس دے۔ ہائے۔ آئے ہک سال برابر، ہائے ٻال میݙے رہ ڳئے محتاج رضا دے۔ او جݙاں ٻولیاں نال شرابی دے، تاں خون رُنا ہے سب۔ ہائے کر چھوڑ یار، سینے تے ہتھ مار نہ، ہائے غربت۔ میں صدقے تھیواں، نوکر ہاں بابا، نوکر ہاں ویرݨ، ماں حسین دی آواز کلام وچ برکت فرمائے۔ کھڑ بھائی، بھائی سلیم، حسینی ہے، عزادار ہے۔ ہر ویلے تیݙا ساہ ساہ حسین دے ذکر گزردا ہے۔ میں ڳل کرے نا، میں بھیݨاں دا بھرا ہاں، تساں بھیݨاں دے بھرا ہو۔ آہدا پیاں جݙاں اڄڑ کے بقیع ول آئے، تے ڳل لڳی آئی آں۔ اولیاں آہدے، بی بی آہدی ہے، ہر شہر اچ میں گھم آئی آں تیݙے پتر عباس دے۔ ہائے۔ کھڑ بھائی، 2 دے 2 منٹ۔ ہک ماتم والا ویݨ پڑھدا۔ عزادار آئے تاں سارے روݨ ٻیٹھے ہو۔ تساں بھیݨاں دے بھرا، میں وی بھیݨاں دا بھرا۔ دعا منگی کر، شالا کہیں امیر بھرا دی بھیݨ دی شادی غریب گھر اچ نہ تھیوے۔ بابا جی، اگر تھی ونڄے تاں بھراواں دی عزت بچاوݨ دی خاطر بھیݨ بھاویں رل کے مر ویسی، کݙہیں بھراواں دی عزت تے آنچ نہ آوݨ ݙیسی۔ ایویں نا لالا جی، اللہ گواہ ہے۔ اوندے ساورے ایݙے غریب ہوون، اوندے ساورے ایݙے غریب ہوون جو چادر گھنݨ دی اوسط ہی نہ ہووے۔ بھائی جان، اتنے تاں ݙاڈھے غریب ہوون جو چادر گھنݨ دی اوسط ہی نہ ہووے۔ جݙاں اوہ دھی، اوہ بھیݨ جݙاں پیکاں دی حویلی اچ ولسی، اے میکوں علم عباس دی قسم ہے، غیرت مند بھراواں دی بھیݨ بھراواں کوں گلہ نہیں ݙیندی۔ اللہ گواہ ہے ویرݨ، بابے کوں گلہ نہیں ݙیندی۔ جے ماں جیندی ہووے تاں ماں دی کن دا اولا گھن ٻاہسی۔ آکھسی، اماں، میݙے بھراواں کوں آکھ، میکوں برقع گھن ݙیون۔ آکھسی، میݙی چادر پھٹ ڳئی ہے، میں جو غیرت مند بھراواں دی بھیݨ۔ ہائے، ہائے، جیکوں سمجھ آئی ہے، جی نوکر بابا، میں نوکر تیݙی زندگی ہو۔ آکھسی، اماں، میݙے بھراواں کوں آکھ، میکوں برقع گھن ݙیون۔ آکھسی، میݙی چادر پھٹ ڳئی، میں جو غیرت مند بھراواں دی بھیݨ آں۔ او کائنات دی وارث بی بی جیڑھے ویلے وطن تے ولی ہے، ماں بتول دی قبر تے آئی ہے۔ بی بی ݙوہیں ہتھ رکھ کے آہدی ہے، اماں، قبر توں ٻاہر آ، تیݙا ہتھ زخمی ہئی، عالیہ دی جھا جھا زخمی ہے۔ بی بی آہدی ہے، تیݙیاں پسلیاں تروڑیاں نے، ذرا قبر توں ٻاہر آ، میرے سر دی حالت ݙیکھ۔ ہائے، میں صدقے تھیواں۔ بس بھائی، آخری ویݨ پڑھدا، عزت دار بھراواں دے حوالے ممبر۔ بھائی سلیم، میں آکھے جݙاں کربلا آئی ہئی، بھراواں نال الاݨی ہئی۔ کربلا جݙاں آئی ہئی، بھراواں نال الاݨی ہئی۔ کیویں الاݨی ہئی؟ بین الحرمین وچ کھڑ کے نا، پہلے ݙٹھاس علماں والے دی قبر دو، وت حسین دی مزار دو۔ ایویں ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدی ہے، نیوے جو ٻولیندے، میں کوئی قبر دی جھا پئی منگدی؟ ہائے، جیکوں سمجھ آئی ہے یار، دھیاں بھیݨاں والے بندے ہائے کیتی۔ نیوے جو الیندے، میں کوئی قبر دی جھا پئی منگدی ہاں؟ بی بی آہدی ہے، قبراں توں ٻاہر آؤ نا، رلے آئے ہاسے، کلھی ولی ویندی ہے۔ اللہ گواہ ہے، جݙاں نانے دی مزار تے آئی نا، نانے دی ویرݨ مزار تے آئی ہے، میݙی سیݨ ٻولی نہیں، کربلا تے شام دی تھکی ہوئی چادر اپݨے سر توں لہائی سی۔ ان چادر سر توں لہا کے نا بھائی سلیم، نانے نال ٻولی نہیں، اوں زخمی چادر نال زخمی ہتھ ٻدھے نس۔ ہائے، میں آکھیا زخمی چادر نال زخمی ہتھ ٻدھے نس۔ سر جھکا کے نا اوہ ٻدھے ہتھ ان سر دے پچھوں ولائے نس۔ تے ٹھڈا ساہ بھر کے آہدے، نانا، قبر توں ٻاہر آ، ݙوہتریاں اڄڑ کے ول آئیاں نی۔ یار ہائے تاں کر چھوڑ، یار ہائے تاں کر چھوڑ۔ جݙاں آکھس نا، نانا، قبر توں ٻاہر آ، ݙوہتریاں اڄڑ کے ول آئیاں نی۔ کمر تک نبیاں دا سلطان قبر اچ ٻاہر آیا، ٹھڈا ساہ بھر کے رو رو کے علی دی دھی تے ہک سوال کیتا سی۔ بندہ محمد مصطفیٰ دا کلمہ پڑھݨ والا ٻیٹھے تے کم از کم ہائے کر چھوڑے سی۔ جیڑھا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھدا ہے، خان جی، کم از کم اس بندے تے واجب ہے ہائے کر چھوڑے۔ تیݙے میݙے اولی العزم نبی علی دی عالمہ غیر معلومہ دھی دے چہرے والے پاسے ݙیکھ کے نا بھائی سلیم، ہکو سوال کیتے چاچا، رو رو کے نا پنج ٹھڈے ساہ بھرے نس، پنج ٹھڈے ساہواں دے بعد ٹھڈا ساہ بھر کے رو رو کے آہدے، عالیہ، میݙا دین بچائیں۔ اوں بندے کوں دین سوکھا ملا جئیں ہائے نہیں کیتی، جئیں ہائے نہیں کیتی، اوکوں دین سوکھا ملا ہے۔ جݙاں نبی آکھے نا، عالیہ، میݙا دین بچائیں، ویرݨ ݙوجھے دفعہ آکھس، میݙا دین بچائیں، تریجھے دفعہ لالا جی آکھس، میݙا دین بچائیں۔ جݙاں نبی پنجویں دفعہ آکھے نا، علی دی دھی ایݙی جو زخمی تھی کے ول آئی، ݙسا تاں سہی، میݙا دین بچائیں۔ کیتا ویݨ بی بی، قبر نبی تے تیݙا دین بچ ڳئے، میݙا کجھ نہیں بچیا۔ جنہاں بندہ کوں سمجھ نہیں، او بندے ہتھ مارو بھائی۔ دین بچ ڳئے، میݙا کجھ نہیں بچیا۔ وچ کربلا دے تیݙے کلمہ گو ہا، میکوں انہیں لٹیا، میݙا کجھ نہیں بچیا۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ، سبحان اللہ، ماتم قبول ہووی۔ جتنے ماتمی چاچا دی ویݨ پڑھنا چاہنا، نبی ݙوجھا ویݨ کر ڳیا تے میݙی دھی، ݙسا تاں سہی، تیݙے نال جو عباس دے نو بھرا ہن، ݙسا تاں سہی، علماں والے دے بعد تیݙی کیویں نبھدی رہی ہے؟ چاچا جی، نبی سوال کیتا ہے، علی دی دھی نے چہرے تے ماتم کیتا ہے، نانے دی قبر تے جھݨ کے رو رو کے آہدی ہے، اٹھی ݙیکھ نانا، اجڑی دا حال ہے۔ کر چھوڑ یار، ہائے کر چھوڑ یار، ہائے کر چھوڑ۔ میں نوکر ہاں، میں نوکر۔ کھڑ بھائی، جتنے ماتمی عزادار ٻیٹھے ہو، ہکو سوال کرنا، ہک سوال کرنا تینا بزرگاں تے۔ اگر ٻڈھڑا پیو ہووے سلیم بھائی، ٻڈھڑا پیو دنیا تے ہووے، اوندے گھر اچ اوندے پتر ہی ہوون، اوندیاں دھیاں ہی ہوون، اوں پیو کہیں دا قرض ݙیوݨا ہووے، او پیو دنیا توں ٹر ونڄے، ٻول کے جواب ݙیوائے، اوندے مر ونڄݨ دے بعد اوندا قرضہ اوندے پتر ݙیندن یا دھیاں ݙیندین؟ پتر ݙیندن۔ تے وت ہتھ چا جیڑھا حلقے دا ماتمی ہے، ہتھ چاوے جیڑھا حلقے دا ماتمی ہے، جیڑھے کھڑیل جوان ٻیٹھے ہو، ماتمی عزادارو، نبی سوال کر ڳیا تے میݙی دھی، ݙسا تے سہی، نو بھراواں دے بعد تیݙا سر کیویں زخمی تھی آیا؟ رنی ہے، نانے دے ڳل اچ ٻاہیں پا کے رو رو کے آہدی ہے، ایہ ݙکھ میں اڄڑی کوں پئے رویندن، پترا توں پیو دے بدلے گھنیندن، ایہ ݙکھ میں